او ڈھولا مینوں ڄاݨدا اے، کول اچ دئی ماہیا، او پیار غریباں دا توں بھلسیں تاں نہیں ماہیا۔ السلام علیکم، نیو ولاگ دے نال، نیو ویڈیو دے نال ممتاز شام تہاݙی خدمت وچ حاضر ہے۔ تے اڄ تہاکوں نوتک دی ٻہوں وݙی ہستی جناب مستری عزیز درکھاݨ صاحب نال تہاݙی میں ملاقات کروینداں۔ تے نامی گرامی ہستی، کہیں تعارف دی محتاج نہیں، کہیں تعارف دی محتاج نہیں۔ تے تہاݙا اساں اس نال تعارف کرویندے ہیں۔ تے ٻہوں وݙا کاریگر ہے، ٻہوں وݙا مستری ہے۔ اس دا مکاناں دا، دیواراں دا، مستری عزیز حسین درکھاݨ۔ اس دا تقریباً نوتک دے وچ تقریباً ناں پوندا ہے اے کلاس which. السلام علیکم۔ ہیلو۔ میں کہ ݙوجھا۔ سݨن، اے ڳالھ کرݨ والا۔ اچھا، اساں ہݨ کہیں دے نال ڳالھ کرݨی ہے؟ نہیں، توں اساں کہیں دے نال ڳالھ کرݨی ہے؟ ویندا ٻیٹھا ہے نا، اوندے وچ آواز ویندا پئی ہے۔ اچھا۔ ہاں، ٹھیک ہے، ونڄے پیا۔ اچھا۔ اللہ ونڄے پیا۔ اچھا، تیں سوچا میݙا آواز ونڄے پیا، ٹیپ تھیوے پیا۔ اچھا، اے میں کو ہے ذرا، اے ہݨ ویندا ٻیٹھا ہے نا۔ بالکل، بالکل۔ اے آواز اوندے وچ کلیئر ویندا پئی ہے۔ کیا حال ہے ملک صاحب، ٹھیک ہے؟ کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہے۔ اور طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ لنگھا ویندا ہامی، اݙے والے پاسے ویندا پیا ہامی۔ میں ݙٹھا، میں کہ یا اݙے تے ویندے تے یا گھر ویندے۔ ہاں، تیں تے دید پئی ہے۔ میں کہ زندگی بڑے عرصے دے بعد، بڑے عرصے دے بعد۔ چلو، عزیز دا چہرے دا زیارت کر گھنوں چہرے دی۔ کیا بات ہے۔ تے مل گھنوں، کوئی گپ شپ لا گھنوں۔ بڑی ڳالھ۔ ٹھیک ہے۔ اڄ کل کتھاں مصروفیات؟ مصروفیات ہے، لمے محلے کاروبار کریندا پیاں، نوکر عباس ہوراں دا۔ اچھا۔ انہاں دے باتھ روم ہن، کوئی برآمدہ ہئی۔ اچھا۔ او میں یار انہاں تیار کریندا پیاں۔ اچھا۔ ݙیہاڑ ݙو تاں رہ ڳئی ہے۔ اچھا۔ وت کوئی وٹواں دا کرنا ہے۔ اچھا۔ ہاں، کاروبار اللہ دا شکر ہے۔ اڄ؟ پیدا جو کیتے، اڄ چھٹی ٹائم ہے، اڄ انہاں دی کوئی شادی ہے، انہاں آکھے، کل میں چھٹی کیتی ہے، شادی بھگتئی ابھر دئی شاہ۔ اڳے میں ݙیہدا ویندا ہامی، میں کہ انہاں آکھے، اڄ توں چھٹی کر، اساں شادیاں بھگتا گھنوں۔ نہ 14 اگست ہے، نہ 23 مارچ ہے، نہ چھوٹی عید ہے، نہ وݙی۔ عزیز اڄ ویلا کیویں ٻیٹھا ہے؟ اڳے ݙو بندے پچھ ڳئے۔ اعظم میرا موقع دا گواہ ہے۔ کرونا وائرس پورا پاکستان بند تھی ڳیا ہے۔ لیکن عزیز دا ہنر جاری۔ پورا پاکستان ہک واحد مستری عزیز ہے جیڑھا کم کریندا رہیے۔ واحد مستری عزیز ہے جیڑھا جیندی ݙیہاڑی ہک منٹ نہیں ترٹی۔ نہیں ترٹی۔ جیندی ہک ݙیہاڑی نہیں ترٹی۔ ہک ݙیہاڑی، ہک گھنٹہ ٹائم ضائع نہیں تھیا۔ الحمدللہ، الحمدللہ۔ نہیں ہوئے گا۔ شیری، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ یعنی کہ اڄ تہاݙا ریسٹ ہے؟ اڄ ساݙا ریسٹ ہے۔ نہ جمعہ ہے۔ اڄ اتوار سچ۔ نہ ریسٹ دا ݙینہہ آئی۔ اڄ اساں سرکاری چھٹی کیتی ٻیٹھے ہیں۔ سکول دے حساب نال۔ اڄ سرکاری چھٹی کیتی ٻیٹھے ہیں۔ ہاں۔ ٻیا ٹھیک ہی وے۔ توں سݨا۔ اچھا، کیڑھی ڳالھ سݨیندا پیا میں؟ او کھلائی ٻیٹھا ہامی اعظم کوں۔ ہاں، ڳالھ کیڑھی ہے؟ ٹھیک ہے، گپاں، گپاں۔ ہاں، او ڳالھ کیڑھی ہے؟ سچ سݨا نا، ناظرین سݨنا چاہندے۔ اچھا، اچھا۔ تیری منہ چوں۔ بندہ ڳیا لاہور سئیں۔ ہاں، ہاں۔ اوں ٹوٹی توں ہتھ دھوتن تے پاݨی پیتسی۔ ہاں۔ تے ٹوٹی ولا اوندے کول بند نہیں تھئی۔ اچھا۔ او بھڄدا بھڄدا چڑھ ٻیٹھے بس تے۔ ہاں۔ بندہ پچھے، کیوں پریشان ہے؟ ہاں۔ اوں آکھیا، یا لاہور ٻݙ ڳیا ہوسی یا ٻݙݨ والا ہوسی۔ اچھا، بھئی وجہ؟ اوں آکھیا، وجہ تاں ݙس۔ ہاں۔ بھئی لاہور کیوں؟ آکھے، ایویں میں ٹوٹی کھولی ہے۔ ہاں۔ ٹوٹی بند نہیں تھئی۔ ہاں۔ لاہور پورا لن تے چڑھ ڳیا ہوسی۔ ٻݙ ڳیا ہوسی کہ دریا، سمجھ آ ڳئی نا۔ ہاں۔ تے پاݨی کہ اتنا تھی ڳیا ہوسی جو میݙی سمجھ توں ٻاہر ہے۔ جیڑھلے میں کھڑا ہامی، اوں ویلے میرے کول کور نہیں تھیندا۔ تے او ݙوجھی ڳالھ کیڑھی کریندا پیا ریڈ والی؟ ریڈ والی آئی، او ریڈ والی نہ سݨ ٻئی سݨ۔ اچھا۔ بندے ویندے پئن بس اچ سفر کریندے۔ اچھا۔ نالوں ٹپے سائیکل والا۔ اچھا۔ سائیکل والا ٹپے۔ ہاں، اوکے۔ بس والے آہدے پئن بھئی ایویں کرے، ساݙی اڳلے ہوٹل تے چاہ آکھیں، اساں خیر نال آندے پئے۔ اچھا۔ سائیکل والے کوں آہدے پئے۔ اچھا۔ ساݙی اڳلے ہوٹل تے چاہ آکھیں تے اساں خیریت نال اگر پہنچ ڳیوسے تاں پی گھنسوں۔ نہ تاں ایندا سامان بݨواوݨ دا وچ گھدی ودے ہیں بس دا۔ ہاں، ٹپے ٹپے تے بس خراب تھی ویندی ہے، سفر کریندے پئن بس۔ اے ڳالھ ہن، اے بات ہن۔ جی ہاں، ٻیا کوئی اے تاں۔ ریڈو والی۔ ریڈو سئیں گھدا کچی کنداݨی دے بندے۔ اچھا۔ تے او آکھے بھئی اے ڳالھ حقیقت ہے؟ ہاں، اے حقیقت ہے، گپ توں ہٹ کے۔ اچھا۔ مذاق توں علاوہ۔ او آکھے بھئی میݙا بھوں چا وڳی تقریباً ادھی دھڑ۔ تے میکوں بھوں دا ݙس بھئی بھوں میݙا کیں چا ہے۔ ریڈو والا آکھے یار، فلاݨی خبر ہے، فلاں خبر ہے۔ او پاکستان دے بارے، وزیر اعظم دے بارے، صدر دے بارے، جیویں ہوندے ہن۔ اوندا اپݨا چینل ہئی، اوندا ہک علیحدہ اپݨا چینل ہئی۔ لیکن او تنگ آ ڳیا جٹ۔ اوں آکھیا، یار، میں اپݨے فائدے کیتے کیتے، توں اے خبراں ݙیندیں اسلام آباد دیاں، دیرے دیاں، ملتان دیاں، پنڈی دیاں، لاہور دیاں۔ تے میں آہداں میݙے بھوں دا ݙس، میݙا بھوں کہیں چ ہے، کہیں چ ہے۔ لیکن اوں جیڑھا نا خبر نہ ݙسی، گھنٹہ تاں او جٹ کھپا۔ اخیر ریڈو چا کے ݙو ہتھڑ مارس ٹالی تے، ریڈو پھتاڑے پھتاڑے تھی ڳئی۔ اچھا۔ ہاں، او آ ڳئی جو میں اپݨے فائدے کیتے کیتے۔ اے جناب دنیا دیاں بھیݨ بھنکیاں ݙسیندے، میݙا بھوں نہیں ݙسیندا۔ میݙا بھوں نہیں ݙسیندا۔ ہاں، میݙا بھوں نہیں ݙسیندا۔ جی ہاں۔ عزیز صاحب، اڄ کل کتنی ݙیہاڑی چلدی پئی ہے؟ اے ݙیہاڑی 1200 چلدی پئی ہے، میں لیکن 1100 گھننا۔ اچھا۔ ہاں، خصوصاً بھئی 100 کھن دی رعایت، ہاں، 100 کھن دی رعایت کر ݙیندے رہندے۔ یار، تساں کم شروع کیتا ہے تو اس ٹائم کتنی ݙیہاڑی ہے؟ جݙاں کم شروع کیتا ہئی تاں اوں ٹائم میݙی ݙیہاڑی 35 روپے ہئی۔ واہ بھائی واہ۔ استاد صاحب دے کٹھے۔ 35 روپے۔ استاد بشیر دے کٹھے، جی ہاں۔ 35 روپے توں سٹارٹنگ ہے امام علی توں، سیداں کول۔ اچھا۔ تے وت اوں توں بعد ݙیہاڑی ودھی، بکھر ڳیوسے، اتھاں ݙیہاڑی میݙی تھئی 70 روپیہ۔ عالم آباد۔ اچھا۔ جی ہاں، استاد دی ݙیہاڑی اوں ویلے 100 ہئی۔ اچھا۔ 100 کہ 125 ہئی۔ وت ایویں آہستہ آہستہ چلدے چلدے ݙیہاڑی 250 تے آ ڳئی، وت 300 تے آ ڳئی۔ وت ݙیہاڑی لڳی ڳئی جناب عالی 400 تے، وت 500 تے، وت 550، وت 6 چلا کافی عرصہ، 600۔ وت ݙیہاڑی 700 تے لڳی ڳئی جی، ݙیہاڑی لڳی ڳئی ملک جی 800 تے، وت ݙیہاڑی لڳی ڳئی 900 تے، وت ݙیہاڑی لڳی ڳئی 1000 تے۔ 1000 ساکوں 5، 6 سال ذلیل کیتا ہے۔ اچھا۔ یعنی کہ جٹ آہدن اتے روپیہ نہیں ݙیوݨا۔ اچھا۔ اساں جٹاں کوں آکھیا بھئی ہݨ جیڑھا ہے نا عمران خان جیڑھی تبدیلی کیتی ہے نا، تبدیلی دے وچ مہنگائی ٻہوں زیادہ تھی ڳئی ہے۔ ہاں۔ جیڑھا بندہ مزدور ݙیہاڑی کماندا ہے، اوندا کلو گھیو دا تھیندا ہے۔ تے جناب عالی نال کوئی ماچس شاچس، بس ایہو کجھ، بس اوندی ݙیہاڑی برابر تھی ویندی۔ مزدور دی ݙیہاڑی کیوں نہیں ودھی عزیز؟ ودھی ہے ہݨ، میں تاں 600 گھنا کے ݙیندا پیا۔ 600 تاں کݙݨ دی نہیں۔ نہ، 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 ہݨ تھئی، ہݨ تھئی۔ جی، جی، 600 پہلے دی۔ نہیں سئیں، 600 ہݨ تھئی۔ یار، اڳے 550۔ 600۔ 550، 5، ملک جی، استاد جی، 600 دا نظام تاں ٻہوں آؤٹ نہیں۔ گھٹ ہے، نہیں، او مزدور ݙٹھا ونڄے تاں مزدور ساݙے کول اوکھا ہوندا ہے۔ جی ہاں۔ ساݙے ہنر دے پیسن شیری۔ جی ہاں۔ مزدور شودے دے سارا ݙینہہ او ہݙاں دا کم کریندے، ہاں۔ ٻاݨ مریندے، بیلچہ چلیندے، تغاری چیندے، گارا بݨیندے، اوندا 600 تھیندے 8 گھنٹاں دا، ساݙا 1000، 1200 تھیندے 8 گھنٹاں دا۔ ساݙے ہنر دے پیسے۔ سوکھا ہے، سوکھا ہے تے کہیں لے، سوکھا ہے تے کہیں لے او ٻیٹھا ہوندے کرسی تے یا کھٹڑی تے، تے اساں ذلیل کھڑے ہوندے ہیں۔ جیلے دھاراں نوکاں بݨاوݨیاں پوندے۔ اس ٹائم کھڑوتے ہوندے جیڑھا تساں دھار نوک دا کم آ ویندے۔ ہاں۔ اوں ویلے مزدور ساݙے توں ویلے عیاشی کرے۔ یا ساکوں مسالاں ݙے کے چھاپ لئی کھڑے ہیں، وت اساں اوکوں چھاپ بھن کے گز مارݨے، ٹھیک ہے، وت اساں اوندی سنبھائی کرݨی ہے، وت مزدور ٻیٹھے عیاشی کرے۔ ڳالھ ہے۔ بہرحال جیڑھا نا ساݙے ہنر دے پیسے تے مزدور شودا، ݙیہاڑی شودا، او غریب جیڑھا نا ڳل ویندے، اوندے پیسے ودھاوݨے چاہیدے۔ عمران خان کوں ریکویسٹ کریسوں کہ مزدوراں دی ݙیہاڑی 700 کیتی ونڄے۔ تساں کیا رائے ݙیندے؟ اساں ایہو رائے ݙیندے، مہنگائی بہت زیادہ ہے، 700 روپیہ۔ مزدور دا حق بݨدا۔ ہاں۔ حق بݨدا ہے۔ اے وی ہے ٻہوں تھوڑا۔ ݙو ٹائم دی روٹی یا ہک ٹائم دی؟ نہیں، روٹی ہک ٹائم دی، وت اپݨے گھر مرن۔ ترے ٹائم چاہ پلائی ویسی۔ ملک صاحب، اڄ او دور آ ڳئے، اڳلے ناشتے دا پچھدے ہن۔ جݙاں تساں کاروبار کریندے، ناشتہ طریقے نال، عزت آبرو نال ݙیندے ہاوے، احترام نال۔ ہاں۔ اڄ صرف چھڑی چاہ آ ویندی ہے، جیلے مستری عزیز ویندے کاروبار تے۔ اچھا۔ ناشتے دا وچ لفظ ہی کٹا ڳئی ہے۔ پچھدے نہیں۔ نہ، نہ شیری، قسم چا کے ٻیٹھا، دلا تے منہ کیتی ٻیٹھا۔ جتھاں تعلق واسطے رشتہ داری ہے، یا تعلق واسطے، اتھاں ناشتے دا پچھن نہیں، ناشتہ اڳوں آݨ کے رکھسن۔ ٹھیک۔ کرݨا ہے تاں کرو، نہیں کرݨا تاں ٹھیک ہے جی، چاہ پیو تے کاروبار تے آلریڈی تھیو۔ اچھا۔ ہاں، منٹ منٹ ویندا پئے۔ سیکنڈ سیکنڈ ویندا پئے۔ جیڑھا میرے مکان بݨیا نہیں ہے۔ ہائے، ہائے، ہائے۔ پتہ ہئی کونا۔ ملک صاحب، ہاں، بس۔ تے میں نا خدمت دی حد مک ڳئی ہے۔ میں تاں دلوں خدمت کیتی ہے۔ میں تاں حد مک ڳئی ہے۔ میں کہ ایں نہ آکھن۔ نہ، نہ، نہ۔ ایں مکان بݨوائے ہن۔ میں اڄ ہی تساں کونا وے گھر چکر لاواں، ملک سجاد نال ڳیاں، کوئی گارڈر دی پیمائش ݙتی ہے۔ سامݨے کوٹھے دی جیڑھی پچھاوڑی بݨوائی آوی میݙے کولوں۔ ہاں، ہاں، ہاں۔ اوندی پیمائش ݙے آئے، 15 فٹ the girder چوا، رنگ کروا، تے تیکوں میں گارڈر وہا ݙیساں۔ پر پچھاوڑی دی ٹیپ کرویندا پئی میݙے کولوں۔ بھئی کاشف کوں آہداں، ہک توں ہوسیں، ہک اوندا کوئی بلوچ ہے کچے دا سنگتی۔ بھئی ہک ݙینہہ بعد سوہݨا جیہاں پروگرام روٹی پاݨی دا کریسوں تے ہک ݙینہہ کم مکا ونڄے۔ میں آکھیا مکا ویسی انشاءاللہ۔ اڳلے ٹائم میکوں چا ڳئے، بس سجاد کوں چا ڳئے۔ کٹھے ودے رہ لازم۔ جی ہاں۔ ٻیا۔ ہاں، او نا، جیڑھا شتیر نہیں۔ کریک تھیا کھڑے، تلے ٹیک لڳ، تھمبا لڳا کھڑے، ݙیکھ آیا۔ ہاں۔ انوں والا شتیر تاں تقریباً ٹھیک کھڑے۔ ہاں۔ تے انوں والے تاں اوں ویلے وہوا چھوڑیا وے، جیلے تیرا کم تھیندا رہیا، برآمدے تے وہوایا وے، اوں کوٹے دے بال دے وی گارڈر پاتے ہتھ یاد اس نے۔ ہاں۔ چا گھن آیا وے۔ ہاں۔ او کم تاں پکا تھیا کھڑے نا۔ ہاں۔ ہݨ سجاد آہدے میں سمنا چاہندا بابے والے کوٹے چ۔ ہاں۔ اوندے چ رہائش۔ اگر تلوں توں ساکوں مُن لا ݙیویں تاں؟ اوندے تلے؟ ہاں۔ پلر؟ وت چنتا تاں ہے۔ کیوں؟ گارڈر ویندے بس، او گارڈر اڄ گھدا ویسی۔ سیریس۔ گارڈر ویندے چنڳا بھلا تھیسی، میں تاں تلوں نہیں کو پکا کر کے نا، پلستر نال بݨا مُن ݙے۔ میں ݙے ݙیساں، ہاں۔ لیکن مُن ملک جی برا لڳسی۔ شریک کمرہ ہے۔ کمرے دے رہائشی، اوندے سینٹر چ مُن ہووے، توں ݙس، اچھا لڳسی؟ نہیں، نہیں۔ لڳسی؟ نہ۔ بس، ایہا ڳالھ۔ میں تاں اوکوں مشورہ ݙتے، ݙو گارڈر چا کرایہ لے، گارڈر ٹپیندے ہیں، اوں شتیر کوں کڈھ گھندے ہیں، ٹھیک ہے؟ ٻالݨ تھی ویسی کئی ݙیہاڑاں دا، بہترین سردیاں دا انتظام بݨ ویسی ݙاڈھا چنڳا۔ ہاں، ٻالݨ کیتا پڑا۔ جا، بلکہ او شتیر تہاݙے دی کاشے نہ کاشے بݨ پوسی۔ ہاں۔ اوکوں آرے تک نہیں سودا۔ دروازے بݨ دروازے یا کھٹڑیاں یا سیروں نکل آسن، اے چیزاں۔ پاوے شاوے نکل آسن۔ بس تو میکوں آکھے میں 15 فٹ دا تے گارڈر گھن ݙینا۔ تے ہکے ݙینہہ دے حساب 15 فٹ ہے اندر چوڑائی؟ اندر ہے سئیں 13، 13.5۔ میں آکھیا 15 دا گھننا، 13، 13 فٹ فٹ چڑھا چڑھ ویسی کندھاں دے اُتے۔ پہلے آہدا ہئی گھننا 14 فٹ دا، اوندا چڑھا بݨدا ہئی 5 انچ۔ میں آکھیا 5 انچ گھٹ ہے چڑھا۔ تے کیونکہ تیرے کمراں تے گارڈر پورے چڑھا چڑھے کھڑے، تیکوں یاد ہوسی۔ 14، 14.5 اندر ہے، تیرے گارڈر ہن 16 فٹ دے۔ یاد ہن؟ تیرے کوٹھے بݨے ہن 13 انچ دے۔ میرے ہتھوں بݨے ہن۔ لیکن چڑھا پورا ہے۔ 9 انچ چڑھا، تھوڑا نہیں۔ گارڈر دا لوہے دا، پکی اٹ تے۔ او وت من ڳئے، میں کہ 15 فٹ آکھے۔ پورا برابر آسی، میں کہ برابر آسی۔ کنہیں نہ وسی، نہ اڳاں تے نہ پچھوں۔ شیری کیڑھا مصروفیات تیاری کر؟ ٹھیک ہے عزیز بھائی۔ اڄ چھٹی کیوں؟ عزیز۔ اچھا۔ ڈیوٹی ہے نا ساری۔ ممتاز بھائی، کوئی تیری کوئی خدمت؟ منہ ایویں 1:15 دا جیویں ٹائم ہوندا ہے، میں تاں کوئی اجازت گھندا کھڑوتا۔ میں تہاݙے کول پچھدا پیاں۔ تیݙا منہ ایویں جیویں 2:15 تھیندے پئے ہوون۔ 12 دے دوران، 12 دے دوران بھی جیویں 2:15 تھیندے پئے ہوون۔ ٹھیک ہے۔ میں عزیز میں اجازت ݙیندا پیاں، میں اجازت توں پہلے تہاݙی خدمت دا موقع گھندا پیاں، میں کجھ کھاوݨی ہے، کجھ پیوݨی ہے، تہاݙے کیتے کوئی چاہ آکھوں، سموسے آکھوں، پکوڑے آکھوں۔ چاہ تے پکوڑے ٹھیک نہیں؟ جی، جی، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ چاہ تے پکوڑے۔ چاہ آکھاں ونڄ۔ اچھا۔ ہاں، بھٹی کوں آکھاں، خرماݨی دے منہ والے کوں۔ تے ݙوجھے سموسے کتنے آکھاں؟ ہیں؟ چاہ تے فی الحال آکھاں، سموسہ والا بندہ ݙیکھاں ݙیہدے ٻیٹھے، جو موٹر سائیکل توں تنگ ٻیٹھے ہیں۔ ٹھیک، موٹر سائیکل کوئی نہیں؟ نہ تاں چاہ تاں پی گھندے ہیں، چاہ تاں پی گھندے ہیں۔ میکوں 100 روپے ݙے نا۔ میں ول گھناں۔ ایں نہ، ایں میکوں استاد کون سمجھا ڳیا۔ فی الحال چاہ تے گزارا کر، بوٹ آ ڳئے۔ خرچہ میں تیرا کرواواں میں۔ اچھا۔ لیکن میݙا روح آ کے میں پی لینا۔ توں پی لینا؟ ہاں، ہاں۔ اچھا۔ اے ہن سارے علاقے دے مستری عزیز صاحب، ٻہوں اچھے اور نائس بندے ہن۔ تے تقریباً جتنی وی نوتک اچ تعمیرات مکان تھئی کھڑی ہے، اسے دے ہتھوں تھئی کھڑی ہے۔ ایویں نا عزیز؟ میں کوئی کوڑ تاں نہ مریندا پیا۔ ہاں۔ تے ہاں۔ تے جیڑھے گھر اچ عزیز قدم رکھدا ہے، اوں گھر دی صفائی کر کے ٻاہر نکلدا ہے۔ اوں بندے کولوں بکھر ونڄݨ دا کرایہ کوئی نہیں بچدا۔ جاؤ، جاؤ، پیدل ویندا ہے بکھر۔ تے جا وت سائیکل تے ویندا ہے۔ تے اسے دے نال ہی عزیز بھائی کوں اور نال ٻیٹھے ہن شیری صاحب اور ممتاز شام۔ ݙیسو اجازت تے نیو کلپ دے نال، نیو ولاگ دے نال ملسوں۔ اللہ حافظ۔